السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل کرم پر نواں ولاگ سٹارٹ۔ ساݙے ریکویسٹ اے ہوندی ہے، ساݙے چینل جلدی جلدی مار کرو سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کرݨ، گھنٹی نشان کوں پریس کرݨ۔ اڄ کرݨ مزیدار ویڈیو شروع۔ تساں سوچیندے پئے ہو پچھوں پکھا لڳا کھڑا، کتھاں آیا کھڑے تے کتھاں نہیں آیا کھڑا۔ اے آیا کھڑے تے نائی والی دکان تے وال مال بݨویندے تے ویور ٻہوں گرمی ہے، اتنی گرمی ہے، وݙے وال جو ہوون نا تے گرمی کوں کھاندن، مزہ نہیں آندا۔ اس واسطے وال مال بݨویندے تے اے ݙٹھا ہی نے، اے آئے کھڑے تے اساں نائی والی دکان تے بالکل وال مال بݨویندے تے۔ تے انشاءاللہ ولاگ انشاءاللہ اڄ دا بور نہیں تھیوݨ والا، جیویں ماحول بݨدے وال مال بݨا کے، جیویں ماحول بݨدے، جیویں مصروفیات بݨدی ہے، انٹرٹین اڄ ولاگ بݨݨ والا، انشاءاللہ ولا ملدے سے۔ کھلݨے نہ ہوئے۔ ویور ݙیکھو سارے دوئی نال وال مال بݨا کیتے، کوئی سیٹنگ میٹنگ، کوئی بندے بندے بڑ ڳئے سے۔ ہݨ کوئی 10، 15، 20 منٹ لائن، استاد وال مال سیٹنگ میٹنگ بݨا ݙتی سی۔ ہݨ خوبصورت لڳدے پئے تے کمنٹ لازمی ݙسݨے۔ اڄ دا ولاگ بور نہیں تھیوݨ والا۔ اڄ تہاکوں ݙیوݨ والا وݙی توں وݙی گڈ نیوز ولاگ نال ݙیوݨ والے، ساݙے ولاگ نال بڑے جڑے رہندے۔ جیویں ولاگ دا سین بݨدے تہاکوں نال نال ݙکھیسوں رہندے۔ اڄ ولاگ بور نہ تھیسی انشاءاللہ، انٹرٹین ولاگ تھیوݨ والے، بھلا انٹرٹین والا ولاگ نال ملدے تے انشاءاللہ۔ 2000 years later. کل تساں ݙٹھا ہوسی نائی والی دکان تے ٻیٹھا، نائی والی دکان تے وال شال بݨائے، کوئی سیٹنگ سوٹنگ کیتی تے ہݨ تھئی کڑی گرمی تے اساں سین ہی کڈھݨا ہئی۔ تے تہاکوں ݙکھیندے پئے سین پیارا جیہاں، دیہات دی کیویں رہندن، دیہات والے مزدوری کیویں کرن تے ݙیہاڑی کیویں کرن، او تہاکوں ݙکھاوݨ والے۔ کھڑا ڳئے ݙیہاڑی والے کوں، مطلب ڳالھ تے اتھاں مطلب ڳالھ تے کجا مجا پیا ہی تھیا، تے اس واسطے تے میں دکان تے ٻیٹھا رہ ڳیاں۔ تے ہݨ میں آیا، کم یکا تھیا پئے، تہاکوں نال نال ݙکھاواں۔ تے ݙیہاڑی والا جیویں ݙیہاڑی کریندا ودے، کم کار کریندا ودے، او تہاکوں نال ݙکھیندے پئے سے۔ اے وی ݙٹھے ہی نے، اے وی ݙٹھے نے، ایݙی گرمی تے کم کریندا ودے۔ تے ٻہوں گرمی ہے، ٻہوں، ٻہوں گرمی ہے کائنی ہے؟ ٻہوں گرمی ہے، چھوہر سارا سنگتی تھی ڳئے، ٻڈھا کھڑے بس، ٻڈھا کھڑے۔ کیڑھے وقت دا کم کریندا ودے؟ فجر دا۔ فجر کتنے ٹائم توں تیں؟ سجھ نہیں ابھریا۔ اچھا۔ ہاں۔ کل دا میں کتھیں رہ ڳئے۔ کل تاں بس پاݨی خرچے تے ودا رہیاں۔ اچھا۔ ہاں، ٻہوں گرمی ہے، ٻہوں گرمی ہے۔ ٻہوں گرمی ہے نا؟ ٻہوں گرمی ہے۔ ویور اتنی گرمی ہے، ساݙے گاؤں والے، ساݙی وستی والے جنہاں دی نہر ڳئی بالکل اوکھے تھی چکے، نہیں وے نا؟ جی ہاں۔ جنہاں دی نہر ہئی تاں ہر کوئی خوشحال زندگی گزریندا ہئی۔ ساݙے گاؤں آلیاں کوں مزدوری نہیں لبھدی، مزدوری لبھدی ہے وی کاں نہ لبھدی، اتھاں جو ہے کنا۔ نہیں لبھدی، اتھاں چاول آلے تے بھائی پٹھے آلی ہو کر۔ اچھا۔ ہاں، پٹھے کن سوا ٻئی مزدوری کون۔ اچھا، ٻئی کائنی؟ ٻئی کون۔ اچھا۔ وہی پٹھے تے بس کرݨی پوندی ہولے ݙاڈھی۔ اچھا، ہولے ݙاڈھی کرݨی پوندی ہے۔ اے یکی مطلب اے مکیسیں؟ اے ہاں مکیسیں۔ اے سارے مکیسیں، ہݨ کتھاں سٹیندا کھڑے؟ اچھا، اتھاں ہی سٹیندا کھڑے۔ اے برابر ویور جاہ کریندا پئے، ݙٹھے نے۔ تو اے سوچیندے پئے کیندا گھر ہے، میݙے ݙاݙے دے بھرا دا گھر ہے۔ اس واسطے۔ اے ݙٹھے نے، پروں کھڑے تھئے سارا ڈالا، بالکل ڈالا دھانتا دھونتا فریش تھیا ہویا، مطلب ٹاکی ماکی لڳی ہوئی، کپڑا اتے چڑھیا ہویا، تہاکوں ڈالا ہی نال ݙکھیندے تے ولاگ بالکل بور تھیوݨ والا نہیں انشاءاللہ۔ ساݙے گاؤں دی مزدوری ہے کانا۔ ہݨ اتھاں کوئی ݙیہاڑی میہاڑی مکئی کھڑے کانا؟ ہاں، کیوں؟ اچھا، ابو نال ݙیہاڑی کانا مکئی وی؟ اچھا۔ چپ کر ڳئے ہیں ایندے نال۔ ٻئے نال ہوندی ہے 1000 روپیہ۔ اچھا۔ ہاں، اے تیرا پیو ہے سنگتی۔ ہاں۔ انہیں لار کونی کڈھا۔ اچھا۔ ٻئے ہویا تاں ٻیاں نال مکاؤں۔ اچھا۔ گرمی تاں ٻہوں نہیں؟ ٻہوں گرمی ہے، ٻڈھے کھڑے۔ ٻڈھے نہیں کھڑے۔ فجر، پہلی فجر دا ہے میں، میرے کو لڳدا حالے میں اٹھدا ودا وی وار۔ اے پہلی فجر دا کم کرݨا، سارا کم تھی ڳئے، تھولا جیہا ہݨ بچا کھڑے۔ ایہا خالی جا بچی کھڑی، سارا کم تھی ڳئے۔ ہاں؟ ایہو ٹبا چاوݨے بس ٻیا۔ ڄلدے تہاکوں ڈالے دا سین ݙکھیندے تے پیارا جیہاں۔ ݙٹھے نے، شکل ݙٹھی نے، ایں دی ہے، بالکل۔ ݙیہاڑے والے دا کم ہی ٻہوں اساں دے، اساں اوکھے تے ٻہوں اوکھے ہن۔ ٻہوں اوکھے۔ کاہ دے ٻدھے سدھے کھڑے تے تہاکوں سین نہیں ݙکھاوݨا۔ ون، ٹو، تھری، گو۔ اے ݙیکھو ڈالے دا سین ݙیکھو۔ اتھاں مطلب پورا سین تاں ݙسسی نا بالکل ڈالے دا، کیوں ڈالا ایندے وچ کھڑے تھیا۔ کھڑ کے شاید ہے نہیں کوئی چھپر دی کھڑے تھیا۔ تے شودا مزدوری کریندا ودے، اتنی مزدوری ساݙے گاؤں دی اوکھی، اساں اوکھے ٻیٹھے تے دکان، جتنا اللہ دا بندہ شکر کرے اتنا کم ہے۔ تے اتنی گرمی دے وچ، اتنی گرمی دے کم کرانا بڑا اوکھا ہے۔ ݙٹھا ہی نہ شودا بالکل مزدوری کریندا ودے۔ دعا منگنے ہر مسلمان کوں سوکھی اللہ پاک روزی ݙیوے حق حلال دی، انشاءاللہ۔ تہاکوں اڄ دا ولاگ بور نہ کیتا ہوسی، بور نہ کیتا ہونا، جلدی جلدی چینل کوں مار کرو سبسکرائب، لائک تے شیئر، دوستاں نال شیئر کر کے گھدا کرو، گھنٹی نشان کوں پریس کر گھدا کرو۔ ایجھی گاؤں والی، ایجھی وستی والی، ایجھی مطلب ہے مزدور شودے جیویں کم کرن، جیویں ݙیہاڑیاں کرن، او تہاکوں نال اپڈیٹ ݙیسوں ایں مطلب ہے ولاگ دے وچ، انشاءاللہ، ایں چینل دے مطلب۔